إلى ولاية بومرداس، حيث مصنع إنتاج مواد البلاستيك، المصنع الذي يسهم في تحقيق الاكتفاء الذاتي من مواد البلاستيك محليا، ويساعد في امتصاص البطالة من خلال توظيف خريجي معاهد التكوين. ملك خليفة. لكل واحد هنا دوره، فالعمل في ذروته بسبب الطلب المتزايد للزبون، فالإنتاج يتماشى مع متطلبات فصل الصيف. عندنا programme de production ندرسوه، ça dépend على حساب les commandes ولا على حساب ال produit اللي حابين نخدموه، ونشوفوا نديروا له التقييم تاعو، زعما شحال نسحقوا la matière هذيك، chaque groupe شحال، parce que حنا عندنا 3 groupes لهنايا، تما chaque groupe شحال يقدر ي consommer la matière. نخدم الكرسي هذا اللي اسمه الفيتو، ومن بعد ال machine راهي تاخذ الدم وانا en même temps راني نقي. كي يلحق الوقت وين يهبط الكرسي نجبدو ونكمل النقا كيما راني. هذه هي. ايه، كي يوصل ال rangée 30 35 نحبس. منتوج بأيادي محلية بحتة من خريجي مراكز التكوين المهني. la machine تاعي راهي اوتوماتيك، نستنى الحبة حتى تخرج كما كي تشوفي هكذايا، نرفدها، نقيها مليح، نحولها هذا زيادة كامل هكا، après نحطوها هنا بلاصتها، نديروهم على 20 ومن بعد نربطوهم ونحطوهم في الباليطه. نخدم هذه السلة، نقوها، نيطوايوها ونبلاصيو لها هذو. لازم يخلطوا لها la matière، من بعد la matière يذوبوها، après ال moule هذا يطبعها، بعد انا نجبدها ونقيها، c'est tout. انتهجنا سياسة التكوين والادماج، جلبنا شباب وشابات، درنا لهم تكوين apprentissage. في هذا l'apprentissage تم ادماج 40 30 شخص، لانه على سياسة التكوين والادماج تخليك توظف يد عامله مؤهلة. الجودة والنوعية أهلتا المنتوج لاقتحام السوق الوطنية والدولية. نغطيو السوق الوطني بحوالي 58 ولاية، تلقى منتوجات ستيل بلاس تلقاهم في 58 ولاية. في الاونة الاخيرة في اراده سياسية لدعم المستثمرين طورنا نفوسنا شوية والحمد لله، خرجنا للسوق الخارجيه، بدينا نديروا غزو الاسواق الخارجيه، رحنا للسنغال، la Mauritanie، رحنا لتونس وعاودنا الكره عده مرات في السنغال، عندنا trois opérations export. منتوج جزائري 100% يعكس إرادة المستثمر في إنجاح مشروعه وتزويد السوق بتشكيلة تنوعت ألوانها بعلامة صنع في الجزائر.